دوستو، سارے دوستیں دا ٻہوں ٻہوں شکریہ کہ میں بندہ ناچیز دی تقریب وچ تشریف گھن آئے۔ جتنا کجھ وی اے عظیم ہستیاں آیاں ٻیٹھن، بھاویں فرداً فرداً ناں گھناں یا سارے دا ہکو شکریہ ادا کراں۔ میݙے کیتے ٻہوں وݙا اعزاز ہے کہ فیض بلوچ سئیں ہوݨی دے دور دے وچ اساں کتاباں چھپیندے پئے ہیں۔ میں زیادہ حائل نہ تھیساں، میں ݙو شعر کے شفیق کمسن سئیں۔ ایں انوکھی محبت دا ݙر ہے میکوں۔ بہت اچھے۔ ہک تے بھرڑی عمارت دا ݙر ہے میکوں۔ ایں انوکھی محبت دا ݙر ہے میکوں، مظہر بابر سئیں۔ ہک تے بھرڑی عمارت دا ݙر ہے میکوں۔ وقت کولوں توں پہلے نہ ماریا ونڄے، یار تیݙی ایں شہرت دا ݙر ہے میکوں۔ وقت کولوں توں پہلے نہ ماریا ونڄے، یار تیݙی ایں شہرت دا ݙر ہے میکوں۔ کہ عشق گنگا وی ہے، عشق گیتا وی ہے، عشق راوݨ وی ہے، عشق سیتا وی ہے۔ اور توں محبت دے دعوے کریندا ودیں، تیں محبت دا کوئی جام پیتا وی ہے؟ مہربانی شرف صاحب۔ توں محبت دے دعوے کریندا ودیں، تیں محبت دا کوئی جام پیتا وی ہے؟ خانہ کعبہ ساݙے سامݨے ہے پیا، خانہ کعبہ ساݙے توں کنڈیتا وی ہے۔ اور میں ہاں واقف محبت دے زخمیں کنوں، زخم کھادا وی ہے، زخم سیتا وی ہے۔ اور ہار ہنجواں دے پووݨ ضروری تاں نہیں، ایویں جھنڈ کر کے رووݨ ضروری تاں نہیں۔ عاطف صاحب کہ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے۔ تیݙا ہووݨ ضرورت زمانے دی ہے۔ میݙا ہووݨ نہ ہووݨ ضروری تاں نہیں۔ اور رنگ سکدے ودن اوندے پیریں کیتے، تھال مہندی دا لووݨ ضروری تاں نہیں۔ اپݨی ونڈی دی خاطر میݙا دوستا، کہیں دے اٹھیں دا کووݨ ضروری تاں نہیں۔ میں ہک دفعہ ولا تمام دوستیں دا شکریہ ادا کریساں۔